الا مارئي نه ڄائي ته عمر نه پيو آزار ۾. سسئي نه ڄائي ته پنهل نه پيو واپار ۾. ساهڙ نه ڄائو ته سهڻي نه ٻڏي تار ۾. ليلي نه ڄائي ته او مجنون نه وهي نار ۾. هل چون ٿا سسئي ڀنڀور جي هئي. ها چون ٿا لڪن لاڪن ساڻ لڳي هو لڪن ۽ منزل ۾ وڃي موئي موئي سائين سسئي ڀنڀور جي هئي. چون ٿا ته هئي، سيوهڻ ۾ ڄائي هئي، درياء ۾ لڙاهي درياء هن کي ڪو نه ٻوڙيو. ڀنڀور ۾ نه هن جو ور ٿيو نه ولهو ٿيو، ٻين نه پائي. هتي اچي موئي. اهو اسرار آهي قدرت جو، جتي ماڻهو جي قبر ٿيڻ ايندي، اتي ڪيئن به ايندو. ڪٿان هلي ڪٿي آئي. سسي ڀلا پهتي هئي پنهونء کي؟ ها. اڌر نڌر يا ڀري صدر ٿي سچي، معذور کي ماريو لاڪن اچي. سو ڪتي سيد چوي پهڻن منجهه پچي، راء منجهه رچي وڃي پهتي ڄام پنهون. هلي ڪٿان هئي؟ ٻانڀڻ ڄائي دريا لوڙائي، پيار منجهان وري ڌوٻين لپائي. پوء ڪيچ ڌڻيء کي ڪنهن لپائي ڪٿان آئي؟ ڪيچ ڌڻيء ڪم ۾ آئي، شوق منجهان ٿي ڪئي، چون ٿا سسئي. هل چمن تان سسئي ڀنڀور لڳي هئي. سڀ مري وئي سڀ ڪنهن سئي، مري وئي سڀ ڪنهن سئي، اها سئي سسئي ڀنڀور لڳي. لڪن لاڪن فقيرن ڇو ٿا ڳايو سسئيء کي، ادا محبت جي ميدان ۾ مئي. لڪن لاڪن سان لڳي ۽ منزل ۾ وڃي موئي موئي، سئي سسئي ڀنڀور جي هئي. سولنگي ميوزڪ سينٽر ڪنري شهر رمضان سولنگي جي دڪان تان هر ڪيسٽ جو نمبر توهان کي ملي سگهي ٿو. قيدل ماهه ٿيوم هت اڻانگي گهاريان، جفول قلم به ماهه وڳائن وهي قلم ويو، قضا ڪم ڪيو جو آئون ماڙيين تر مارو. اي ميان بادشاهه! آئون نه چور آهيان، نه چورن جي ڄائي آهيان. مسڪين ماروئڙي آهيان. مون ڪهڙو تنهنجو گناهه ڪيو جو تو مون کي قيد آڻي ڪيو آهي؟ نصيب ۾ لکيل هو. قيدن مان ڪوي دڙاڳي گهاريان. لکي لوهه قلم جي آڻي هنڌ ڏيکاريم هيء. پر چيڪي نه پوان ري جان جو سوئي جي. راجا راضي ٿي ته مارن ملي ماروي. ٿر منجهه ڄائي عمر چورائي قسمت آڻي قيد ڪرائي. ها ٿر منجهه ڄائي عمر چورائي. ميڙن ۾ نٿن ميڙن. ميل ملت ڪانه مڃائي پو وري وطن ڏي پئي چون ٿا ماري ملير جي هل چون ٿا ماري ملير جي سڀ مري وئي سڀ ڪنهن سئي مري وئي سڀ ڪنهن سئي ماري ملير جي هي لڪن لاڪن ساڻ لڳي لڪن لاڪن سان لڳي ۽ محبت ۾ وڃي موئي موئي تئين ماري ملير جي. گهڙو ڀڳو ته گهوريو آ سرو نه لاهيج. گهڙو ڀڳو گهوريو آ سرو م لاهيج. لا تقنطوا من رحمت الله ترهي نه ترهيج. رکو به ٻاڻي هيج ته پسي منهن نهار جو. ادا تلاناميء جي ڌيء هئي، ڏم جي زال هئي، درياء ۾ ڇو آئي؟ ذرا تقدير آندي هن ويچاري کي ٻڏڻو هو اتي، سو ڪيئن ڀلا؟ تلا جي ڄائي جڏهن سمائي، ساهڙ ڄام جي عشق ۾ آئي. تلا جي ڄائي جڏهن سمائي، ساهڙ ڄام جي عشق ۾. پوء ڪچي گهڙي هن کي ڪنهن ٻوڙيو؟ ڪچي گهڙي ته ظلم ڪرائي، پاڻ هتار ۾ پئي چون ته هئي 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 هٽ. پئي چون ته سهڻي سهڙ جي هئي، لڪن لاڪن سان لڳي هاء محبت ۾ جا هئي هئي سائين سهڻي سهڙ جي هئي. ائين ڄائي سي جٽ محبت ۾. الف يا گتم گن مت ميڏي ڌيا نت وت رلي رلي ڏيڙي تاڪ the نال دڙا ڏاه لڳا بدراهه تي گون ڀلي ڀلي ديڙي چال تيڏي بد چال والي قيل قال قبيلي هل ديڙي اڄ ڪل پيو متان کل لاوي تي تي تيغ تون تڪدي تل ديڙي. سائين هير جي ڪهڙي ٿا ڳالهه ڪريو. ايڏي لاڏلي دادلي ارڏي هئي. رستو وٺي ايندي ته ماڻهو رستو ڇڏي ويندا ها. جيڪو بيهي رهيو ادب ڪري بيٺو ته به مار کائي، جي نهاري ته به مار کائي. پوء پوء مرليء واري ماري وڌي سائين. مرليء واري. سنگ سيالي سان متوالي چال چلن سڀ ناز نرالي. سنگ سيالي سان متوالي چال چلن سڀ ناز. رانجهن آيو رانجهن آ درد سوالي قرب ۾ قابو ڪئي چون ٿا هير ڪنهن جي ڪنهن جي. مري وئي سڀ ڪنهن سي، چون ٿا هير رانجهڻ جي هئي. سڀ مري وئي سڀ ڪنهن سي، لکن لاکن سان لڳي ۽ محبت ۾ وڃ مئي تئين هير رانجهڻ جي هئي. مومل کي مجاز جون هيون تارن ۾ تبرون، هڻي دريا گمن گئي زوراتي زبرون، ڪاڪ ڪنڌيء قبرون، هلي پسو پرديسن جون. ايڏي ظالم هئي، سهڻي هئي. سامي ستڙرا ٻڌايو ته جنهن جاء تي وهنجي ٿي، ان جاء تي ڀنور چريو ٿو ٿو ڪري. سائين ڀنور ڪهڙو نرالو پرندو آهي. ڏندڻ ڌوڻون جنهن تڙ ڌوڻون ڌون چوٽو چندن چڪ ڪيو. اٽل ڀنور بنبوليا پاڻيء مٿي بون. راول رتو رون وهه لڳو گروازيء. ڀلا سڙي ڇو موئي؟ مرد جي هن ماريا پڙهاند ڏيندي ڪانه. عشق ۾ هئي، عشق هن کي پهرين ياد ڪونه هو، زال ۾ قتل ڪري خزانه ڦري وئي. پوء نيٺ ته اچي وئي، ڪنهن جي ڄائي هئي، ماڙيون ڇو وڏائين؟ چي محبت لاء نه، ڌن ڪمائڻ لاء. ڪير هئي؟ ند جي ڄائي، مال اڏائي، مايا ميڙڻ ڏي بازي بنائي. ڪهڙو عشق هو هن کي؟ ند جي ڄائي، مال اڏائي، مايا ميڙڻ ڏي. هڪ رات راڻي جي، هڪڙي رات، ها هڪ رات راڻي ريب ۾ آئي، آگ سڙي پو پئي، چون ٿا مومل ڪنهن جي؟ مومل راڻي جي هئي، چون ٿا مومل راڻي جي هئي. هي لڪن لاڪن سان لڳي ۽ منزل ۾ وڃي موئي، مويا تئين مومل راڻي جي هئي. وڏيري هياس ميڙو مون گهر سر تين. هٿ چوڻ هار ڏيئي ڪڙي ڪانڌ ٿياس. هڪ ڍولڻ ڍيل ياس ٿيس ڏهاڳڻ ڏيل. ليلا رت پي روئي، چي ڪنورو مون ٻانهي ڪري بيهاري مون کي ماري ويو. چي ڪنورو توکي ڪو نه ماريو آهي. توکي پنهنجي حرص ماريو آهي. رام جي راڻي، رام جي راڻي ليلا نماڻ، ڪار ڪيو جس ڪنورو وکاڻي. هو رام جي راڻي ليلا نماڻي، ڪار ڪيو جس. هن پوء رت ٿي پي ڀريو پاڻي ڇا ٿي چوين؟ پوء رت جي ڀريو پاڻي هار هني ۾ هئي چون ٿا ليلا هئي هئي مري وئي سڀ ڪنهن سئي سئي ليلا ته راو جي هئي ول ڪن لاکن ٿا لڳي ۽ منزل ۾ موئي موئي هئا ليلا رام. نڪي وڍي نڪي ڦڪڙي نڪي اڏي اوڏي آ پاڪ رکيان جي پڃرائون تن تماچي الا. جيڪي گندري چوڻ گناھ تنهنجي جھوليء چنڊ جھلي پيو. نوندو نوريء کي ڄام سڏي گڏ گڏ ويهاري گاديء تي. نوندو نوريء کي ڄام سڏي گڏ گڏ ويهاري هن صاحب ڏني کي. ڇا ڪري صاحب ڏني سنڌ مان تڏهن ڪر بخش بدون سڀئي اهي تئي ثابت ستئي ستئي ثابت سر نه ستئي ته سنڌ جا ثابت ثابت سر ستئي ته سنڌ جا ثابت سر ستئي عاشق البت عرض جلائي عاشق البت عرض جلائي ٻڌجو ڪن.